منهنجي ڳالهه تي يقين ڇو نه ٿي ڪرين؟ چي ته مان ڪو قسم کڻان. هي ڏس، هي ڏس، مون کي نور ڀٽاري جو قسم آ ته مون کي ڪا خبر ڪانهي. پر منهنجي ملائڪن کي به خبر ڪانهي ته ڪير وڙهي ويس. ٻنيء تي نه مان ويس گهمڻ، ڏٺم ته اتي رتو رت لڳو ڪريو پيو هو. بس مون کي اها خبر. هاڻي ڇا ٿيندو؟ امان، ٽينشن نه ڪيو، الله سڻائي ڪندو. هاڻي ته سڻائي مشڪل آ. جي بچو تڏهن به ويل، جي مري ويو تڏهن به صنم وڏي مصيبت ۾ اچي ويندو. بس ڳولا پنهنجي پناهه ۾ رکندس. باقي جيڪڏهن نه ڪا مصيبت آئي. روزي، ماشاء الله، ماشاء الله سائين ماشاء الله. بابا، مون کي ته سازش پئي لڳي. بابا، مون کي به ائين ٿو لڳي. اڙي يوسف جي ناداني آ جو ڪنهن ٻئي فائدو ورتو آ. جنهن فائدو ورتو آ بابا، سو اسان سڀنين کي سجهي ٿو. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.